أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحیم 8واں پارہ 4 سے 5 رکوع کی تلاوت پڑھ رہا ہوں۔ اللہ پاک مجھے صحیح پڑھنے کی توفیق عطا فرمائے اور اس پہ عمل کرنے کی توفیق عطا فرمائے، اور جو پڑھنے سننے والے ان کو اللہ پاک اس کا اجر عظیم عطا فرمائے، آمین ثم آمین۔ قل أجد فيما أوحي إلي محرما على طاعم يطعمه إلا أن يكون ميتة أو دما مسفوحا أو لحم خنزير فإنه رجس أو فسقا أحل لغير الله به فمن اضطر غير باغ ولا عاد فإن ربك غفور رحيم۔ وعلي على الذين هادوا حرمنا كل ذي